سلام تعنا هبلي كم يتصنحكم خبركم تملكتنا نساعات زي مرصنا يوم حاصرت زيناتات نابخم كنبلينا لوام قبر كيدان دما مساخم كصنحي سناي مكتاد ኣብ ትግራይ ውሕስ ብዘይኮነ ኣገባብ ናብ ዓዶም ክምለሱ ዝተገበሩ ወገናት ዳግም ናብ ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው ከም ዝተቃልዑን ኣብ ልዕሊ ዝተመለሱ ሰባት ዒላማ ዝገበረ ዓመጽ ይፍጸም ከም ዘሎ መንግስታዊ ትካል ሰብኣዊ መሰላት ዕላው ገይሩ ኣብ ቀረባ እዋን ካብ መንግስታዊ ትካል ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ዝወፀ ጸብጻብ ከም ዘመልክቶ ብሰንኪ ጽንተታዊ ኩናት ካብ መረበቶም ተመዛቢሎም ዝጸንሑን ውሕስ ብዘይኮነ ኣገባብ ናብ ከባቢታት ራያን ጸለምትን ክምለሱ ዝተገበሩ ተመዛበልቲ ተጋሩ ኣብ ዝኸፍአ ኩነታት ከም ዝርከቡ ሓቢሩ ኣሎ ኣብቲ ከባቢ ሕዝውን ኣብ ልዕሊ ተመለስቲ ዕጥቃዊ መጥቃዕቲ ከም ዝፍጸም ናብ ከባቢኦም እንተ ተመለሱን ገና ናብ ገዝኦም ከኣትዉ ዘይከኣሉን ከም ዘለዉ እኹል መሰረታዊ ኣገልግሎታት ዘይምርካብን ዳግም ናብ ምፍንቃል ዝተቃልዑ ከም ዘለውን ኣብ ግጭት ዝተሃሰዩ ማሕበረሰባት ዝጸንሐ ወጥሪ ከም ዘለውን ሓቢሩ ኣሎ ብኻልእ መዳይ ኣብ እዋን ሃገራዊ ትካል ስደተኛታት IOM ኣብ ዘካየዶ ገምጋም ኣብ መላእ ትግራይ ኣብ ዝርከቡ ጊዜያዊ መዕቆቢ ተመዛበልቲ ብሰንኪ ምንካይ ሃፍትን ልዕሊ ዓቐን ምጽቃጥን ኩነታት መነባብሮ እናተበላሸወ ይኸይድ ከም ዘሎ የጠንቅቕ أبومبر ودب حوحات دكتور دبرتسيون جبر ميكائيل على واي حلاف كوميتي مكتتال مرققات المخبار سممع بريتوريا تلقوا حبرة أفريقيا كوينوم نزتمدبو ميجر جنرال ساماد آلدي أوكسيدي تقبلوا مزاراريبهم ميجر جنرال ساماد آلدي على حلافي ات كوميتي نزنبرو ميجر جنرال ستيفن رادينا تكيوم بحبرة أفريقيا زتمدبو يوم أفتوان دكتور دبرتسيون جبر ميكائيل ميجر جنرال ساماد آلدي سناي اوان سرح بممناي ات كوميتي تلقوا نمفتام أبز جبرو مقصاص دقف ودب حوحات كم زي في الليم قليصوم ات كوميتي أبايتا زلو حقتات بنصور على اليو تصابو كقرب ززخاخرو دكتور دبرتسيون جبر ميكائيل بمسرة سممع بريتوريا كاب سراويت إثيوبيا وصاء زلو حيلتات زاقيد كاب مريت تقراي بزي موصوم استمزابلون زتسددون وقناتنا نام مربتهم كملسو خمزي كالون لو علاو مريت تقراي اب تحت وررت خمزر كبن قليصوم نمقرات حاجز لقستي تكالات سعبو اب لعلي تمزابلتن زتسددو وقناتنا زبقاسا حادقا انصلالي خمزلو بمقلات بمسرة اسسممع وحسن تحلي بقلطوف نام مربتهم كملسو اجامكم كتواصو يقبا دمايلم ام تكبار سممع بريتوريا زلو خنتات زتحساسب سلازخونه بانال حبرة افريكا قلطيفو تاكيبو كزت خمز قباون ابومبر ودب حوحات دكتور دبرتسيون جبر ميكائيل صويعم اللو لعلوي حلاف كوميتي مكتال مرققاصن مخبار سممع بريتوريا تلقوا حبرة افريكا خوينوم زتمدبو ميجر جنرال ساماد آلدي أوكسيدي بوغنم بمسرة الأخوام أبايتا زلو خنتات إنها تخطاتلو تصابصابهم كم زقربو بمقلاص مس حزبا ويانا حارنا تقراي حابيرهم كم سرحو قليصهم ኣብ ወረዳ ጽምብላ ከተማ ዓዲ ገብሩ ን300 ሱሳን ሓሙሽተን ስድራ ስዋኣትን ሃርበኛታትን ንመስርሕ መንበር ዝውዕል መሬት ተዓዲሉ ተጠቀምቲ ትዕድል ዝኾኑ ሃርበኛታትን ስድራ ስዋኣትን ንኽብሪ ህዝቡን መሬቱን ኢሉ እንኮ ህይወቱን ኣካሉን ዝኸፈለ ጅግና ስድራ ስውእን ዝተዋሃበ መሬት ሰናይ ተግባርን ክጠናኸር ዝግብኦም ምዃኑ ገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት መሬትን ማዕድንን ወረዳ ጽምብላ ኣይተ ሄኖስ ኣሰፋ ብግዲኦም ከም ወረዳ ዛጊድ ን1829 ስድራ ስዋኣትን ሃርበኛታትን ኣብ ዝተፈላለያ ጣብያታት ከም ዝተዓደለ ዝገለጹ እንትኾኑ እዚ እውን በብደረጃኡ ኣብ ኩለን ጣብያታት ቀጻልነት ከም ዝህልዎ ሓቢሮም ከም ጸብጻብ መለስ ኣባዲ ممحدار وردا عدوا طابيا ندابا غريما نلعلي 100 سدرا سوااتن هربنياتاتن نمنبر زخون مطشا خمز عدله افليطو تطقمت بوغنم بتزكاير زلو عدلا مطشا حقوسات مخانومن حدحدوم دما 200 كاري متر كم استوهابهم غليصوم زعدل زلو منبري بهربنيا تግራይ بزوص ممرح مسرت قدميان سدرا سوات عدلا خمز تخايد زغلص ممحدار طابيا ندابا غريما لسدرا سوات زغبر فلي تخرت بقصالنت كسرحله ويلو مكتل وانا محداري وردا عدوا ممهر آلماز دستا من محدار طابيا ندابا غريما بتزولو هافته جنت مسرت غيروم جميرو موزلو عدلا مطشا بمنعد اب ካልኦት ጣብያታት ተጠናኺሩ ክቀጽል ኣለዎ ይለን
لايت فور ذا وورلد لعل 15 مليون زقمت بر نقلقالوت حكمنا عين زوعل مدحانيتن ناوت مطبحة عينين نبيرو طعنا تግራይ بحاجز هبا اتحباري لايت فور ذا وورلد تግራይ ايت افريم فسها اذا حاجز اب تግራይ قلقالوت مطبحة عيني ان هبان زركبا 18 تقالات طعنا منغستي حاجز زوعل 36 عينتات مدحانيتن نمطبحتي معصاف صقر عين زوعل ناوت حكمنا كمبيوترن زحازو مخانو غليصوم دايركتور لايت فور ذا وورلد ኢትዮጵያ አይተ ስዋድቅ ሐሰን በወገኖም በዚ ፕሮግራም 12,000 ወገናት ግልጋሎት መጥባሕቲ ምዕጻፍ ጸጉሪ ቀረብ ዓይነን ንዕኡ ስዒቦም ዝመጹ ጸገማት ተማሃሮን ምፍታሕ ከም ዝሰርሕን ኣብ ትግራይ ኣብ ዝተሓረያ ክልተ ወረዳታት ዝርከቡ 30 ኣብያተ ትምህርቲ 40,000 ተማሃሮን መምሃራንን ምርመራ ከም ዝተጀመረ ሓቢሮም ትካሎም ከም ትልሚ 13,000 ሰሙያ ጥዕና ብምስልጣን ልዕሊ 65,000 ወለንታውያን ብምስታፍ ልዕሊ 5 ሚልዮን ወገናት ግልጋሎት ጸረ ትራኮማ ሕክምና ንምሃብ እናተሰርሐ ኢሎም ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር አማኑኤል ሃይለ በወገኖም ላይት ፎር ዘ ወርልድ ብዝተገበረ ደገፍ ኣብ ግልጋሎት ሕክምና ዓይንን ካልኦት ዝለዓለ ረብሓ ከም ዘለዎ ብምግላጽ ተጠናኺሩ ክቕጽል ይግባእ ኢሎም ባንኪ አዋሽ ጨንፈር አክሱም ን7 ተጸገሙ ወገናት ነበርት እታ ከተማ ምግባው ሓገዝ ገይሩ እቲ ባንኪ ብምኽንያት በዓል ትንሳኤን ዝተጸገሙ ወገናትን ተመዛበልትን መውዕለ ውድ ዓመት ዝኸውን ምግባውን ገንዘባውን ሓገዝ ከም ዘበርከተ አካይድ ስራሕ ባንክ አዋሽ ጨንፈር አክሱም አይታ አፈወርቅ ተገኝ ገሊጾም ባንክ አዋሽ ኣብ ካልኦት ከተማታትን ክልላትን ዝርከቡ ወገናት ተመሳሳሊ ሓገዝ ከም ዝገበረውን አይታ አፈወርቅ ወሲኾም ገሊጾም አማሓዳሪ ርእሰ አድባራት ወገዳማት አክሱም ጽዮን ንብረ እድ ጎደፋ መርሃ ባንኪ አዋሽ ዝተጸገሙ ወገናት ንምሕጋዝ ዝገበረ ሰናይ ተግባር ካልኦት ባንክታትን ክስዕብዎን ደገፍ ክገብሩን ከም ዝግባእ معيدهم حاجة استجبرلهم وجنات بجدهم اتبانكي أبصقهم بمبصحه مسجانهم زل على 5 خان حبيرهم كم تصاب في السهام مسجبة نسعة سيز مرزنا يوم حاد صرت زيناتات نزيوم يمثلون يرون زيناتات تلفزيون تقرأ حزون قد صلت يوم سنة